ضروری اعلان گوش بدارے۔ کرونا وائرس باز خطرناکیں وائرسے۔ شمارا معلوم ہے، اے ملک، مئے ملک توکا دوبارہ تیزی سرا پھیلگا ہے۔ بازار ہر کجا مردم کیت، باقاعدہ وتی دیمے سرا ماسک بجنت، بازارا بیت۔ او یکی دومی گوما فاصلہ ایر بکا، یکی دومی گوما یک جاگہ مبیت۔ او بغیر ماسکا بازارا میائے۔ او دکاندار دکانا وتی نشتگا، باقاعدہ دکاندارانی دیمے سرا ماسک بھی دکانا بنندی۔ او سینیٹائزر استعمال بکا دکانانی توکا۔ سینیٹائزر استعمال بکا، دیمے سرا یہ ماسک ببتیں۔ چیا کہ باز خطرناکیں وائرسے، اے وائرساں چہ وتارا بچارینے۔ و شمارا بار بار ما آگاہی دیگا ہاں، ایس او پیسانی سرا عمل درآمد بکنے، تاکہ شمئے جان صحت اے خطرناکیں موذی بیماری ءَ چہ بہ بچی۔ منت وارا شمئے۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔